بلے چاروکاں، ما شمارا وش اتک کنیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ ایں اختر بلوچ صاحب، شہید بے نظیر بھٹو یونیورسٹی لیاری ءِ وائس چانسلر۔ اختر صاحب، تئی ما منت ءَ گراں مئی گوما ہمراہداری کنگ ءَ۔ اختر صاحب، ما شمارا جست کنگ لوٹاں کہ شما یک ایجوکیشنسٹ بھی ہم ہستے اور شمئی جستے لیاری چہ تعلق بھی ہم ہستے، شما نشتگے بھی ہمودا۔ ما چاریں کہ سرکاری اسکول ءِ رول جو ہستیں بحیثیت لیاری ءِ عوام، لیاری ءِ ورنا، لیاری چکانا ایجوکیشن دئیگ ءِ حوالہ ءَ چہ شما چون پیم چارے؟ اور اشی ءِ علاوہ ما اے بھی ہم ترا جست کنگ لوٹاں کہ ما چاریں کہ بازیں این جی اوز بھی ہم جو استاں، اے سرکاری اسکولزانی تہا وتی کردار ادا کنگ ءَ آں، آیانی رول ءَ بھی ہم شما چون پیم چارے؟ کمے مارا اشی بارہ گوشت کنے؟ جی واجہ، ضرور، باز منتوار آں من لائن زورگ ءَ۔ شب اگر سرکاری اسکولانی گپ کریں تو یہ بنیادی ایجوکیشن ہے، یہ بنیادی حق ہے، فنڈامنٹل رائٹ ہے مردمانی کہ آوانا اسکول ءِ ایجوکیشن فری برسی باید ہے۔ جی۔ نو لیاری ءِ ایجوکیشن گپ کنیں کہ لیاری ایجوکیشن یک زمانگے ءَ انچو شر مئے اسکول بوتگاں کہ ما درا ہمد لیاری ءِ مئے اسکولانی پیداوار ایں، ما درا نشتگیں ادا۔ مئے سجیں جو مردماں گندے، ما درا ہمد پیداوار ایں، ہمے اسکولانی، سرکاری اسکولانی۔ بلے ہمے سرکاری اسکولانی جو یک اسٹینڈرڈے ہستد، یک لیولے ہستد، آ روچ پہ روچ خراب بوان بوت۔ انچو خراب ایں کہ مرچی ما گنداں کہ مردمانا ہچ اعتبار نیست سرکاری اسکولانی سرا۔ نو مہلوک ءِ کوشش ہمیش ایں کہ کوئی بھی یک پرائیویٹ اسکولے بہ بی، ہر وڑے پرائیویٹ اسکولے بہ بی، وتی چکا ہمودا راہ بدنت۔ نو پرائیویٹ اسکولانی یک مشروم ما گندگ گروتھ گندگا کہ لیاری توکا، ہر گلی توکا تو برو یک پرائیویٹ اسکولے۔ نو آ اسکول ظاہر ہے کہ بنیادی تو ذمہ داری گورنمنٹ ہے کہ آ اسکول بدنت۔ گورنمنٹ اگر یہ فرض پورا کرت نہ کنت تو مہلوک وتی چکانا وانینگ لوٹاں، آ رونت پرائیویٹ اسکول ءَ۔ نو پرائیویٹ اسکول انچو باز بوتگاں، پدا ظاہر ہے کہ پرائیویٹ اسکولانی توکا لہتیں اسکول و شر ایں، بلے گیشتریں اسکولانی حالت سک خراب ایں کہ شریں کوالیفائڈ ٹیچر نیستاں، آوانا سیلری شر نہ رسی، کسانکیں کسانکیں، ما گنداں کہ بلڈنگ ءِ یک فلورے زرتا، اے توکا چہ مزنیں اسکول اللہ نگا، کنجسٹڈ ماحول ایں، تو بزگ ایں۔ نو دگہ گپے تو ہمے گوشگ ءَ کہ یہ جو سرکاری اسکول ہیں، ایشانا این جی او آنی حوالہ کنگ ءَ ایں۔ یہ یک نوکیں ٹرینڈے اتکا، سی ایم صاحب ءَ وت بھی یک رندے گپ کرتت یک پروگرامے تہا کہ ما لوٹاں کہ شریں این جی او آ دیما بیایاں پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ سرا، یعنی اسکولاں دزگیر پہ کنن، آ اسکولانی مینجمنٹ ءَ اور چیزاں وت پہ کنن تے۔ بہرحال، اے بھی شریں چیزے اگر چش بئی، بلے یک این جی او اے پیداک ایں، آرا فائنینشل سپورٹ ایں، ڈنی ملکی گون ایں یا لوکل گون ایں، آرا آ سروس ءَ یکدم فری بدنت مہلوک ءَ را۔ اگر فری نہ دنت، معمولی یک فیس بیگ لوٹی آئی ءَ۔ بلے مرچی ما گندگ ءَ ایں کہ ہما اسکول جو گورنمنٹ ءَ سے پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ نام ءِ سرا این جی او آنی حوالہ کتگ ایں، اودا مرچی فیس تو گندگ ءَ کہ 3000، 4000، 2000، 2500، انچو گران فیس ایں کہ آ غریبیں جو مزدور ایں، یک ڈرائیور ایں، یک مالی ایں، یک کسانیں کلرک ایں، آ وتی چک ءَ اسکول ءَ وانینت کت نہ کنت، آئی وہ مسئلہ حل بیگا نہ ایں۔ اے پدا ہما جو اپر مڈل کلاس ایں، ہما جو افورڈ کت کن، آ وتی ہمائی چک روت ہمے اسکول ءَ وانینت۔ نو یہ باید ہے کہ گورنمنٹ یہ چیز ءَ دوبارہ بچاری کہ یہ چیز چون بہتر کت کن، یہ سروس ءَ چون بہتر کت کن، یہ لازمی چیز ہے۔ واجہ اختر جان، اچھا شما گپ جت کہ پرائیویٹ اسکولانی مشروم گروتھ ہے اور مردم پریفر کناں کہ بجائے سرکاری اسکولانا، اے وقت توکا حالت ایش ہے کہ 90 پرسنٹ جو استے مردم جو استے پریفر کناں کہ پرائیویٹ، لیکن لیاری توکا پاورٹی ریٹ ہمیچو سک باز ہے، غربت ہمیچو سک باز ہے کہ لیبر کلاس ہے، بلکہ تو اچو ما گندے کہ جنینا خاص کر بیچارہ ڈنے جاگہ نا مہمانانی لوگانا کار کنگا تو اے افورڈیبل و نہ کہ اودا جو استے پرائیویٹ اسکولانی توکا، اور تو بھی گپ ایش ہے کہ آ چکانا چو وانینا، ظاہر ہے کہ یہ تو ریاست ذمہ داری ہے کہ ریاست فری ایجوکیشن پرووائیڈ بکا۔ شما چون چارے کہ اودا مردم جو استا خاص کر پیرنٹس اے ٹائم توکا آیانی خواہش چی ہے؟ آ چون چکانا کیئر کنا، مانیٹر چون کنا کہ چک اسکولا مئی روگ آیاں، نہ روگ آیاں؟ اے دو سوالا منی۔ تو تئی سوال، اے دوئیں سوال بنیادی سوال انت، چونائی ءَ باز بنیادی سوال انت۔ ما انچو ساری ءَ گوشت کہ یہ حکومت ءِ ذمہ داری ہے کہ آ quality education, free and quality education مہلوک ءَ را برسین۔ بلے حکومت ءِ جو ہما ادارہ ہیں، جو اسکول، ما گوشیں سرکاری اسکول، آوانی سرا مردمانی اعتبار نیست، ختم بوتا، اودا وانگ نیست، اودا ٹیچر نہ وانیننت۔ چک رواں کاینت، آوانی ہچ فائدہ نیست، جو بزگ انت چک۔ نوں جو پیرنٹس ہیں، بلے غریب ہیں، بزگ ہیں، بلے آوانی پرائرٹی وہ ہمیش ہیں کہ منی چک انچیں اسکولے ءَ بروتے کہ میٹرک ءَ شریں نمبر ءَ پاس بکنتے، آ کمو وانگ بزانتے، کمو لکھگ بزانتے۔ نوں اے یک ویکیوم ہے جو گورنمنٹ کریٹ کتا ہے، گورنمنٹ ءِ کوالٹی ایجوکیشن نہ بیگ ءِ وجہ چے یا مس مینجمنٹ ہے ایجوکیشن ٹوٹل I bag ءِ وجہ چے، نوں مہلوک اسے آلٹرنیٹو آ اسے روگا پرائیویٹ اسکول ءِ کرا۔ اچھا، پرائیویٹ اسکولانی وتی جو کوالٹی ہے، مطلب ہمیں گو کہ آوانی کوالٹی ہم شر نہیں، بازیں اسکول اسے سک خراب ہے آوانی کوالٹی۔ پدا فیس ءِ تو گپ کنیں کہ فیس ہم بھی من گشاں کہ اے لیاری توکا جو لہتے اسکول ہیں، آوانی فیس ہم باز نہیں، 600، 700، 1000، ہمیشہ جو گیشتر فیس نیست ہے ادا۔ پدا آ ایجوکیشن بھی وتی جو کوالٹی ہے، ہاں، ہم چیلنجیبل ہے کہ آئی کوالٹی ہم شر نہیں۔ نوں گورنمنٹ باید ہے کہ شریں انور، کوالٹی ایجوکیشن پرووائڈ بکنت۔ صحیح ہے۔ وتی انی انوار احمد زئی ءِ گونا مئی گپ بیگ ءَ تا، آ گوشی جب تک جو استے ایجوکیشن ایمرجنسی نہ لگی، جیسے کہ پولیو۔ سندھ گورنمنٹ ایجوکیشن ایمرجنسی اعلان کتا اور اے ایمرجنسی، گوشاں کہ نوکیں ایمرجنسی پدا پیدا کنگا ہے وت۔ اے ایمرجنسی توکا میں گنداں کہ چے بیگ ءَ منا بگو نا، ہمے ایمرجنسی ءِ جو ایگزیکیوشن ہے، آئی جو آؤٹ کم ہے، آ زیرو ہے سمیگا۔ برباد ہے ایجوکیشن سسٹم پورے ملک ءِ۔ اے باید ایمرجنسی بیگ لوٹی، باید ما بریں شری سرا وتی ٹیچرانا، اسکول ٹیچرانا ٹریننگ بدیں، شریں مردم بزیریں، اسکولان ٹیچر بہ بنائیں۔ اور ڈسپلن پدا یک مینٹین بکنیں۔ اسکولانی ڈسپلن ہے کہ بیگ لوٹی ہے کہ اسکولانی ڈسپلن، اگر ٹیچر اگر ڈسپلن نہ ہے تو چک کجا سے ڈسپلن بی؟ اختر جان، دومی، ٹیچر ڈسپلن بیگ لازمی ہے۔ اگر ٹیچر ڈسپلن بی، نوں چک ڈسپلن بوت کراں۔ اچھا، وتی اختر جان، دومی گپ ایش ہے کہ لیاری ءِ توکا لا اینڈ آرڈر یک ڈیزاسٹرس افیکٹ ایر کتا اودا پبلک ءِ سرا۔ تو شیا چون چارے اودا ایجوکیشن ءِ سرا جو لا اینڈ آرڈر ءِ جو مسئلہ مسائل بیتگاں، نی خیر کمو ریلیف ہے، اودا مردم ریلیف ہاں۔ شیا چون چارے کہ اودا جو سائیکولوجیکل جو مردمانی سرا اثر کپتا، شیا بارے شما چے گپ جنے ایز اے ٹیچر؟ یہ باز بنیادی سوال جست کنگا ہے کہ ما گنداں کہ لیاری، خاص کر لیاری، پورا کراچی اور پورا پاکستان میں خاص کر لیاری، جی۔ 10 سال تک انچو ما گنداں کہ لا اینڈ آرڈر مسئلہ بوتا کہ مرچی ہما جو گوشاں کہ سنڈروم جو پیدا بوتگا، آوانی، ہما درد نیتگا تنیگا مردم، تنیگا مرچی ما گنداں کہ مردم سائیکولوجیکل ڈس آرڈر شکار سک باز۔ صحیح۔ ادا پدا کچھ لہتے انچو ایکشن اچ بوتے، تاکہ چہ ریمیڈیل کوئی سجیشن بوتے، ادا گورنمنٹ شریں افیکٹو میجر بزرتے، ادا کمیں مردمان ایکسٹرا فیسلٹی بداتے، آوانی نوکری بندوبست، آوانی ایجوکیشن بندوبست، آوانی ہیلتھ بندوبست، آوانی جنرل سیکورٹی بندوبست، آوانی گلیانی چیزانی شر بئے۔ بلے گورنمنٹ ما گوشیں کہ آ سجے، ٹھیک ہے، آپریشن بوت، آپریشن رند کمے لا اینڈ آرڈر باز شر بوت، بلے ہما جو ڈس آرڈر جو پیدا بوتگا، ہما جو مس پرابلم جو مردمانی توکا اتکگ، آ تنیگا ہما وڑا موجود ہیں۔ مردم مرچی تنی تک من مردمانا گنداں کہ مردم سائیکولوجیکل ڈس آرڈر ہیں، پریشان ہیں، بیمار ہیں۔ پدا ہرچ فیملی لیاری افیکٹ بوتا۔ چوشیں فیملی لیاری نہ کہ اے 10 سال تو افیکٹ نہ بوتا۔ چوشیں لوگے نہ کہ اودا چہ یک لاشے چست نہ بوتا۔ اے انچو معمولی افیکٹ نہ بوتگاں۔ اے ایشانی اثرات سک باز ہم۔ پدا مئے نوکیں جو جنریشن ہے، جو ما گوشاں کہ گینگ وار آؤٹ کم مئے جنریشن ہے۔ جی۔ ہما چک جو وائلنس کو انوالو نہ بوتا، بلے آ چک ما وائلنس دیستا، باز نزدیکا چہ دیستا، پارٹیسپیٹ کتا ڈائریکٹلی، انڈائریکٹلی۔ ہاں۔ آ چک کے جو ٹینڈنسی ہے، آئی جو لائف اسٹائل ہے، آئی جو گپے اسٹائل ہے، آئی جو گدے اسٹائل ہے، آئی جو مید ہے، جو ہیئر کٹنگ اسٹائل ہے، آ اسٹائل ما گوشاں کہ ہما سیٹ کتا، گینگ وار مردما سیٹ کتا، ہما اسٹائل مرچی چک مئے فالو کنگا ہیں۔ نو بایدیں کہ ما ریہیبلیٹیشن بکنیں اے چیزانا درائنا۔ یک مزنیں ریہیبلیٹیشن پروسیسے بہ بی ادا، تا وہدی کہ مردم ہما سنڈروم چہ در بیائیں ڈنا، وتی ہما کلچر جو بگوشاں کہ ہما لائف اسٹائل، ہما جو کرمنل جو لائف اسٹائل جو شے اڈاپٹ کتا، چک، ما نہ گوشاں کہ چک کرمنل بوتگ ہمے باز۔ آ چک کرمنل نہ بی، بلے آئی گپ کنگ ءِ اسٹائل و لائف اسٹائل انچو خراب ہے کہ دیمی مردم گوشی بارے چنیں مردم ہے۔ تو گپ راست ہے کہ اشی سرا بایدیں گورنمنٹ نوکیں ریہیبلیٹیشن ءِ پروسیس بیاری۔ ما ساری ہم گپ کتا، تو ہم گپ کتا اشی سرا، اور وش ٹی وی ءَ باز پروگرام ہم کتگ اشی سرا، شر شر پروگرام بھی کتگ۔ بلے باز ہمے چیز باز افسوس ہے کہ ما درا جو گوشاں کہ تھنک ٹینک ہے یا جو میڈیا جو رول ہے، آوانی گپ گوشدارگ نہ بی، آوانا کس لفٹ نہ کنتے، اور گورنمنٹ وت بھی سیریس نہ ہے یہ معاملہ سیٹل کرنے کے واسطے۔ سک باز منت وار ایں اختر بلوچ صاحب۔ سعید سربازی صاحب، بہرحال اسکولانی جو مارا سچویشن گندگا کائیگیں، مارا جو استیں، اشی تہا کوئی حکومت ءِ بھی ہم کوئی انچیں مثبت رول، بلکہ گندگ چہ مسنگ گندگا کائیگیں۔ تو گڑا تو چے سمجھے کہ اے جو استیں لیاری ءِ مردم یا چلو من کراچی پورا حوالہ چہ بر کنے، مگر من کراچی لیاری پمشکا گپ کنے کہ آ باز زیادہ افیکٹڈ ہیں۔ تئی خیالا جو استیں، اے چنچو جو استیں مردمانا پشتا با؟ پشتا برگ ءِ وجہ ایش کہ کراچی ءَ پیسرا بلوچستان ءِ یا دگہ علاقے ءَ چہ مردم آتکا کراچی ءِ توکا ایجوکیشن حاصل کتا۔ انی ہمے مردم لاہور ءَ روگا ہیں۔ اچھا۔ ایون بلوچستان ءِ مردم بھی لاہور ءَ روگا ہیں، سندھ ءِ بھی مردم لاہور ءَ روگا ہیں، اور تمام تر ایجوکیشن جو استے اودا، سرکاری جو کالج استاں، بیسٹ آ اے ٹائم ءِ توکا۔ تو ظاہر ہے حکومت ءِ وقت ءَ اچو ادا گپ جنگ بیت، اچو انوار احمد زئی صاحب ءَ گپ جا، اچو اختر صاحب ءَ گپ جا کہ ادا implementation of the education emergency must be کہ ادا تئی کرا وسائل استے، تو فنڈنگ بھی تو دے، تو ایجوکیشن ءَ پیسہ بھی خرچ کنگا ہے، ٹیچرانی تنخواہ جو استے کالجانی توکا، اسکولانی توکا لکھا چہ برزے، ڈیڑھ ڈیڑھ پیسرا نامنل بیتگاں، لیکن آ معیار آ ایجوکیشن ءِ نے، شریں ٹیچر تو بیار، اودا جو استے پابند بکاں، پیرنٹساں آئی پابند بکناں، اچھے لاء بے، اچو گپ جا انوار احمد زئی کہ 18ویں ترمیم ءِ رند ای صوبائی سبجیکٹ ءِ، پیسرا فیڈرل سبجیکٹ ءِ بیتا، انی صوبائی سبجیکٹ ءِ۔ ادا جو استے ایجوکیشن ایمرجنسی ءِ توکا ادا لازمی قرار بدا کہ پیرنٹس وتی چکانا بوانینا، بجائے کہ چائلڈ لیبر بہ بنا، کار بکنا، آیانا جو استے ذمہ داری امپلیمنٹیشن۔ ادا مئی گوما ہمراہداری کنگے عابد بروہی صاحب۔ عابد بروہی صاحب، ما تی منت ءَ گراں مئی گوما اے پروگرام ءِ تہا ہمراہداری کنگے۔ عابد بروہی صاحب، ما چارگیں لیاری تہا جو سرکاری اسکول استاں، آیانا این جی اوز آنا حوالہ کنگ بوتا اور این جی اوز جو استیں، اے سرکاری اسکولانا آپریٹ کنگے۔ شما اے ڈیولپمنٹ ءَ چون پیم چارے؟ اے، پہلا تو ما وش منت گراں کہ باز شریں ٹاپک ءِ سرا اے مرچی پروگرام شما ایر کتا۔ سعید صاحب بھی نشتا، سعید سربازی صاحب شما درو نشتے۔ اصل ءَ گپ اشیں کہ اے انتہائی غیر سنجیدہ عمل ہے جو گورنمنٹ ءِ طرفا چہ بیگیں۔ بچار این جی او جو است، نان گورنمنٹ آرگنائزیشن یک شری چیزے، آ پرائیویٹ سیکٹرانی توکا اگر کار کننت، جنرل پبلک ءَ فیسیلیٹیٹ کناں، آیانی معاملاتانا حل کناں، آ شری چیزے۔ لیکن سرکاری ادارہ نا، سرکاری عملہ لینا، آیانا اگر جو است نا انچیں ادارہ نا دئیگ بی جو گورنمنٹ ادارہ جو مردمانا سہولت فراہم کناں، آودا اگر جو است نا کمرشل سسٹم بہ بی، گڑا من سمجھاں عوام ءِ گونا زیادتی ہیں۔ تو لیاری یک انچیں علاقہ ہے، لیاری ءِ غریبیں مردمانی گونا باز زیادتی بیگ ہیں۔ ادا ڈی سی ٹی او یک اسکول ہے یا دگہ لہتے اسکولانی گورنمنٹ آیانا پرائیویٹ سیکٹر ءَ دئیگ ءِ کوشش ہیں۔ سرکاری ادارہ آیانا تو پرائیویٹ سیکٹر ءَ دئے، گڑا اے تو گورنمنٹ ءِ جو ادارہ ہیں، گورنمنٹ ءِ افسراں، گورنمنٹ ءِ ٹیچراں، اے کجا برواں؟ اے چے کناں؟ اشانی چے عمل ہیں؟ حکومت وت چے کاں؟ وزیر تعلیم چے کانت؟ آیانی چے ذمہ داری ہیں؟ آ بننداں لوگا موج بکناں اور ادا عوام تکلیف ءِ توکا بہ بی، غریب وتی چکانا کجا بوانیناں؟ ہما غریب جو آیانا وتی چکانا تعلیم دئیگے، آیانی رجحان تو استیں، تو ایشی مطلب ایشی کہ شما آیانی رجحان بھی تبدیل کنگ لوٹے، شمے غریب علاقہ مزید پسماندہ بہ بیاں، اودا جو غیر تعلیم یافتہ بہ باں، آیانا ایجوکیٹ کنگ نہ لوٹی، آیانا سہولت دئیگ جو حکومت ءِ طرفا چہ اقدامات ہیں، آ ای سرا انتہائی غیر سنجیدہ عمل بیگیں۔ ما لیاری توکا ایشی سرا شدید احتجاج کنگے ارادہ کنگے کہ حکومت وتی اقدام ءِ سرا غور بکن۔ اچھا، عابد جان، یک گپے ایشے کہ پیسرا ما دیتا، انی چلو لا اینڈ آرڈر ءِ مسئلہ بیتا، لیاری ءِ توکا چے حالات پیدا بیتا کہ یک اپوزیشن ءِ جو بیگ لوٹی لیاری ءِ سرا، خاص کر بلوچ اتحاد تحریک ءِ بھی یک باز مزنیں رولے بیتا سوشل کارانی واسطہ، لیکن انی مارا گندگا پیداک ءِ کہ اپوزیشن اودا جو استے نا برائے نام ءِ، اودا شے چے وجوہاتاں کہ بچا ہمچکے مزنیں اودا عمل بیگ ءِ، آئی ءِ ریزسٹنس نے، ون وے، صرف ون وے بیتا۔ تو شیا شما چون چارے کہ دیمترا شی ءِ واسطہ، دیمترا لائحہ عمل چے بنی شمی؟ سعید صاحب، تو یک باز سینئر جرنلسٹ ئے اور تو نہ صرف جرنلسٹ ئے، بلے یک باز مزنیں خاندان ءِ گونا تعلق دار ئے، ترا وترا بھی خبرے تئی سرا چے گوستا، مئے سرا چے گوستا، انور بھائی جان ءِ، مطلب اے سجے ہمے کہانی ءِ ہمے پس منظراں۔ اصل ہبر اش ایں کہ لیاری ءِ توکا جو ہمیشہ یک اقدامات بوتا، حکومت ءِ ہر غلط اقدام ءَ ما پولیٹیکلی آئی ءَ جو ریزسٹ کتا، ایجیٹیشن کتا، آ نہ بئیگ ءَ۔ بالکل تئی سوال ءَ ما اتفاق کناں تئی گونا۔ آئی ءِ وجوہات صرف ایش کہ ادا جو مئے ادارہ آں، ہما ادارہ آناں انچیں لہتے وتی مردم پیدا کتگاں جو مارا سیاسی ایکٹیویٹیز کنگ ءِ واسطہ آیانا روک تھام کتا، آیانا کرمنل مردمانی سپورٹ کتگاں۔ باز انچیں پولیٹیکل مردماں، پولیٹیکل پارٹیاں، بلکہ من گشاں جو مافیا آں، ہما مافیا آں وتی کردار اے صورت ءَ ادا کتا کہ آیانا ہما جو کرمنل مردماں آیانا سپورٹ کتگے تاکہ ادا پولیٹیکل ایکٹیویٹیز مبی۔ یک مردمے یک انچو کہ انو جو ایجوکیشن ءِ سرا جو منی تئی گپ بئیگ ءَ، اے معاملہ آنا دارگ ءِ واسطہ ہما مردم جو ہمیشہ صحیح معنی آواز چست کت۔ تو بلوچ اتحاد ءِ حوالہ ءَ، بلوچ اتحاد ءَ اگر مرچی بلوچ اتحاد ءِ انور بھائی جان، اسحاق شہزاد، عابد بروہی آواز چست مہ کتنے، ادا لیاری ءِ توکا نہ یونیورسٹی بوتگ اتاں، نہ میڈیکل کالج بوتگ ات، نہ دگہ ادارہ بوتگ ات، نہ لا کالج بوتگ اتاں۔ اے ہما عمل ءَ جو مرچی 30 سال ءَ ما کنگ ءَ ایں، مرچی ادا میڈیکل کالج بھی استیں، یونیورسٹی استیں، دگہ ادارہ استیں۔ لیکن اے ادا حالات پیدا کنگ نہ بئیگ ءَ، سیاسی ایکٹیویٹیز کنگا نہ لگے آں اور ہما معاملات کنگ نہ بئیگ ءَ، جو من سمجھاں گورنمنٹ ایشی توکا ملوث ہے۔ عابد بروہی صاحب، تئی سک باز منت وار ایں۔ گلیں چاروکاں، ادا مئی وہد ہلاس بوتا۔ شما مئی پروگرام چارتے، مئی گپانا گوش داشتے، ما دیمے ویک ہم شمے دیما ساڑی بیں۔ ہمے گپانے گوں مور شمارا چہ رضا لوٹیں۔ اللہ ءِ باہوٹ۔